حضرت عمر نا خلافت نمے سمجھافک کہ خدا غن خلوئی۔ دنا کہ لاڑی سے امریکے کنے مون کروئی، تینا قوم نا بندغ سے نن بس جتک سے داسہ امریکے کنے اون پاسو ہلوئی نا۔ ہرا ہیت عالم آک پاریر نمے جماعت نما مون تخا، تینا باوہ ہلوئی مریک، ایلم تے ہلوئی مریک، سیال آتے ہلوئی مریک، لیکن جماعت پا ہلوئی اف۔ عالم آک ہرا گڑا نما دوٹی تسر، قرآن نا ذریعے، نبی نا شریعت نا ذریعے، داسہ دنیا ہلوئی، لیکن شریعت ہلوئی اف۔ نن سیال آتے کن کہینہ، نہ سہینگن کنا الہ نا مارا کہ باوہ نا مار مرے بے خست۔ اول اللہ نا قرآن۔ حضرت عمر خلیفۃ المسلمین شام نا ٹائم چرینگک، مدینہ نا بازار ٹی گلی تیٹی پارہ ایتک۔ دنکہ چوکیدار آک ہم پارہ ایترہ، عمر خلیفۃ المسلمین، ملک نا بادشاہ، ہزارے بندغ آک کیرنگ انتا، لکھا بندغ آک اونا فوج تے، اونا پولیس ہر گڑا جوڑ، نوکر چاکر آک جوڑ خلیفۃ المسلمین۔ لیکن شام نا ٹائم تمک، مخلوق خاچک، نرینہ زالبول آک خاچر، حضرت عمر بھلو لٹس دوٹی کیک، چادر لخ تخک، خلیفۃ المسلمین ملک نا بادشاہ گلی گلی ٹی چکر کلنگ ٹی۔ بنداک پارے، فاروق، نوکر ہم بھاز ارے، پولیس ہم ارے، فوج ہم ارے نے، نی انسے کن گلی گلی کیسا؟ پہ اگر کو لنگڑی آن تما تو قیامت ای ہلنگوا، کنا نوکرک ہلنگ پسہ، پینگ ہلنگ پسہ، مچو ذمہ داری کنا زی اٹ کہ خلیفۃ المسلمین اٹ۔ او بیمار اس مرے ہندا مدینہ ٹی، اگر اونا علاج متو تو خدا کنے نرفک، چناس لنگڑ مس تو خدا کنے نرفک، جنگ و فساد اس مس تو خدا کنے نرفک، ظلم و زیاتی اس مس تو کنین خدا ہرفک۔ ہمونیک عمر شام نا تغ بفک، گلی گلی ٹی چرینگوہ کہ تینا خدا ءِ راضی کیو۔ نم تینا خلق آتیٹ ہندن چرینگرے، چرینگارے ہم ہیٹ نرا پیش تما اراغان انشاءاللہ تینا اراغا سر کیک۔ لمہ تف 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 تف۔ لمہ تہ نمازی اس مس، وظیفہ تہ بے مراد اس مریک، جند انت باروس۔ تف تف ہمین تھٹی ڈکس۔ ناو کنا زندگی ہندن گدرینگا۔ حضرت عمر فاروق چرینگک۔ اسہ ارا سے نا زی آ بسنے، منڑی سے، جھوپڑی سے، چنکو غریب نا ارا ءِ۔ ہمو دروازہ غان پیشن انداس بسنے، سل مسنے۔ پیرنگا لمہ تینا مسڑ ءِ پاننگ ٹی، او کنا مسڑ پائے جی لمہ، پینو پرواٹ کمو دیخہ دیر شاتا، تاکہ روزی ننا مرے تو صحیح کم از کم۔ دیخہ دیر شاتا گڑا بھاز مریرہ، گڑا بہا کینہ تا۔ ناو کنا ملکت ہم جوڑ مریک، گڑاس روزی جوڑ مریک۔ اے مسڑ نا ایمان سلام ءِ، پیرنگا بلہ تو خلیتو، لیکن مسڑ خدا آن خلنگ ٹی۔ پیرنگاک اکثر خدا آن خلیپسہ، چنکا تے خلیس بھازی۔ الا ماشاءاللہ اگر نمازی مسر، اللہ نا قرآن تو واسو مس، دیندار مسر، موت نا فکر مس، قبر نا فکر مس، قیامت نا فکر مس، گڑا زالبول آک ہم تو خنتن خڑینگ شولرہ، پیرنگ آک ہم خنتن خڑینگ شولنگرہ، ورناک ہم خنتن خڑینگ شولرہ، اور تینا اللہ اعتبار کرے، یا اللہ، اگر پگہ حیاتی پورو مس، قبر ٹی سیال آک بٹیر کنے، کنے نے آن سوا پیشڑاف۔ اللہ پاٹی والامر یومئذ للہ، قیامت کس نما خڑک ہم بفوئے، نما کل کسک چٹا کنا دوٹی مرور۔ جوانو مسرے تو جنت راہی کیوہ نمے، گندہ مسرے تو دوزخ راہی کیوہ نمے، نماز آک مسر نمے ٹی تو عزت ایتیوہ نمے، کنا سجدے کریرے گڑا تینا دیدار ہم کرفیوہ نمے۔ اگر کنا سجدے کتنور تینے دیدار کرپرو نمے، گڑاس جنت کارہ، گڑاس دوزخ کارہ۔ جنتیک مچو زندگی جنت ٹی عیش کیرہ، دوزخیک مچو زندگی دوزخ ٹی برباد مریرہ۔ دعا ءِ اللہ سائیں نیو کنے خدا نا خلیس نا توفیق عطا فرماوے۔ اوغوئی مریک، پا دیخو اوغوئی مریک، خنتن خڑینگ شولوئی مریک۔ حضرت عمر سلوک دروازہ غے، پیرنگا انت پارے، ابا یاد نمے؟ مسڑ تینا انت پارے، پانی گھتیس، پانی۔ آف پروال تیٹی دیر شا۔ مسڑ کو انت پائک؟ پارے کنا لمہ بجی کا مسڑ، پائے کنا لمہ اللہ نا ذات نا قسم ای کننگ کپرا۔ ای دیر شاغنگ کپرہ، کنا لمہ پائے انسے کن؟ پائے او کنا لمہ نے خبر خلیفۃ المسلمین عمر ءِ، عمر نا سیخا غان بندغ آک نررہ۔ عمر ہرا کسر اٹ کائک، شیطان ہمو کسر الیک۔ عمر نا بھلو رعب سے دنیا نا تٹی، ولا مدینہ نا شار نا تٹی۔ ای امری پروال تیٹی دیر شاغوہ لمہ، پانے پروال کم مرے لیکن دیر شاغوئی اف۔ اللہ روزی ٹی تینٹ برکت شاغوئے، لیکن لمہ داسکان آرام بفک پیرنگا ءِ۔ پائے او کنا چنا عمر تو اراٹی تینا خاچوکے، تینا جاگہ غا خاچوکے، عمر تو نے خنپک۔ پارے کنا لمہ اگر عمر خنپک، عمر نا خدا تو خنک، ناو کنا خدا تو خنک، پورا دنیا نا خدا تو خنک، خدا غان تو ڈھکنگ کپنہ تینے۔ ارانا تٹی ہم خدا خنک، دیر نا تٹی ہم اللہ خنک، کسر تیٹ ہم خدا خنک۔ ای عمر آن چڑو خلیپر، عمر نا خدا غان خلیوہ۔ خدا خنک یا خنپک؟ او نی پین نا ستلی تے دزسہ او وخت ءِ۔ و دانگ ہرک۔ ہچ کس اف۔ ہلے سلوکی۔ ہرا کہ غرہ نا پلٹک ساہ نا کشک، او خدا غان خلیپیس۔ پین نا گڑا ءِ دزسہ دیس۔ ایو مسڑکو نا ایمان سلامی۔ لمہ پارے چنا نا مرضی۔ حضرت عمر مچ گپ آتے بنگ، عمر سائیں نا خنتن خڑینک آک وہار۔ دن ارا دروازہ لی کشا۔ صوب نا مالو پیش تما۔ انا دروازہ غا سر مس۔ اللہ پاک یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ دیرن خلبو بابا۔ کل تولوک ارے۔ خیر ءِ باز ہرنگ کپرہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیرن بابا۔ نن جن آتان خلینہ۔ جن اس اراٹی تہ بر۔ بچپنہ مشکل ءِ بچن۔ ضعیف کنا کہیک۔ جن کسفپک تہ جن نا جند ہم کہیک۔ کسفک تہ خدا، نی خلیپہ، اللہ نا سجدہ ءِ کہ، اللہ نا قرآن ءِ خوان۔ صوب نا بس مالو دروازہ ءِ کھٹکافے۔ لمہ پیرنگا بلہ پیش تما، دن ارا خلیفۃ المسلمین حضرت عمر سلوک۔ پارے کنا لمہ پیرنگا بجی عمر، سہی مالو بسنس کنا دروازہ غے۔ لمہ استو ہرا ہیت آتے مسڑ دن کریس، ہمو ہیت آتے کنے بنفک۔ ہرا ہیت آتے مسڑ ننے جواب تس، ہمو ہیت آتے کنے بنفک۔ لمہ لڑزنگ ٹی تما، استو تو دیر نا گپ آتے کرینو، پروال ٹی دیر شابو، ہے عمر تو بنگونی۔ پارے ای دن پاریٹ مسڑے، مسڑ پارے عمر اف تو عمر نا خدا تو ارے، ننا خدا خنکاک۔ پارے لمہ داسہ ہیتے بن تو سہی۔ پائے عمر نی بنگونس؟ پائے او ای بنگونٹ۔ کنا چوکی انا دس نما دروازہ نا مونے۔ کنا لمہ خلیپبو، غلطی اس نی بھلو کریس۔ اے کنا لمہ، دا مسڑ جوانو اراسے ٹی مرے، دا مسڑ دیندار اراسے ٹی مرے۔ ای خلیفۃ المسلمین انسے کن بسن پیپا، انا مسڑ نا سانگے کنا ماریت، انا مسڑ کنا اراٹی مرے، انا مسڑ کنا نشار مرے، ای انا مسڑے تینا اراٹی اتیوا کہ داخہ خدا غان خلیک۔ پارے اے خلیفۃ المسلمین، ای داسہ داسو کیوا، انتس خدا غان خواو کہ کنا مسڑ نا نشار مرے، نا اراٹی برے کہ ملک نا خلیفۃ المسلمین بادشاہ اس۔ اللہ نا ذات قسم، سانگ مسنے، مسڑ برام مسنے، تینا مار تون حضرت عمر سے برام تستا۔ ہراتم تینا بادشاہی نا جاگہ غا ہناکا، فیصلہ غا تناکا تو نشارے توار کریکا۔ او کنا مسڑ بجی عمر فاروق پہ دانگ مر، لمہ نا ہنت پارینے، نی ہنت پاریستا۔ ہمو ہیت آتے کر گڑا ای مستی کاوا۔ مسڑ پارے کہ سائیں لمہ دن پارے کہ دیر شاہ پروال کمو، ای پاریٹ تو عمر نا